ассалому алайкум бинандагони гиромӣ. Мо дар шаҳри Тошканд ҳастем ва инҷо ҷоми ҷаҳони футзал аст ки моро ба инҷо овардааст. Ман бо Абдураҳмон, яке аз фан-клубҳои аз ҳама машҳури O'zbekiston дар Қатар, дар он ҷое ки ҷоми Осиё буд вохӯрдем ва ҳоло мебинам инҷо мухлисон хеле зиёд ҳастанд ва ба ҷустуҷӯи маҳз ҳамин мард Абдураҳмон омадам ва ҳоло биёед ку ман Абдураҳмонро чӣ гуна меёбам. Мухлис ассалом, ассалому алайкум. Салом. Хуб ҳастед? Тоҷикистон, ассалому алайкум. Саломатон Чӣ кор? Нағз раҳмати калом. Айёридиги истодия дорем. Меша ака, меша. Имрӯз чӣ хел бозӣ мешавад? Имрӯз иншоаллоҳ мебурем. Шумо дирӯз дар бозии Тоҷикистон будед? Бале. Чӣ нагузашт? Мы старались помочь. Омадем, табла задем барои O'zbekiston, барои Тоҷикистон. Ва Тоҷикистон, O'zbekiston ҳар замон дӯст бошад. Тамом. Дига мақсад надорем. ببینید حالا فریاد اینجا مخلصانی هستن که امروز شیاری شما چی هست امروز؟ Olg'a O'zbekiston. O'zbekiston ba pesh. Shiori Tojikiston, O'zbekiston یک xil. خب از یادتون حالا خطر نبرآمده است؟ نه. خب اینجا ببینید حالا ما البته ما هم اومدیم از تاجیکستان که حالا بازی در این بازی مخلص شما باشه. رحمتی کلام. سلامت باشه. خب باز یک لحظه مثلا که ما با شما صحبت نکنیم. شعرخوانیت از یادم نرفته است. بله، رحمتی کلام. مخلصان در حقیقت با یک ترتیب خیلی زیبا اینجا با دستشان مخلصی میکنند. همین ترتیب و نظام و همین سرودهای خیلی خوب آنها را باز هم روح بلند میکند. بیاید یک مرتبه گوش میکنیم چگونه آنها با کرنه و سرنه و دایره و دمره یک جایه دسته را به پیش میخونند. خب در این روز دسته منتخب ازبکستان در مقابل دسته پاراگوای بازی زیبا نشان داده نتوانست. پاراگوای او الکی در دقیقه 16 از ضربه اسپینوزا حساب را باز کردند. بعد یک دقیقه باید گل دوم را زد. مارتینز در دقیقه 23 حساب را 3-0 نمود و تنها در دقیقه 35 O'zbekiston توانست یک گل زند، اما تا این دم سالس در دقیقه 25 یا 26 توانست که باز یک گل دیگر زند و با حساب 4-0 آنها در صدر پیش بودند. در نتیجه O'zbekiston یک گل را توسط نیشانوف به ثمر رسانید. بازی با حساب 4-1 به انجام رسید. همین طرز در گروه A پاراگوای با 6 امتیاز الکی روی خود را به بازی‌های حذفی پیدا کرد. نیدرلند در زمینه دوم است، 2 امتیاز دارد. O'zbekiston 1 و کوستاریکا 1 امتیازی دارند. بازی تقدیرساز بازی دور آخرین است. کوستاریکا با O'zbekiston و نیدرلند با پاراگوای بازی میکنند. با این گونه نکرده درجه بازی‌ها در میدان‌های فوتبال خیلی بالا رفته است. این را ما احساس میکنیم. دسته‌های سست در این ردیف نیستند و همیشه آنها کوشش میکنند که بازی زیبا نشان کنند و بدیل مخلصان راه گیرند. دسته منتخب تاجیکستان میتواند در بازی با دسته پرتغال روز 19 سپتامبر مسئله به دور دیگر را خط گرفتن و یا نگرفتن را حل و فصل کند. ما این را انتظار میشویم. در آن روز مراکش با پاناما وارد میدان خواهند شد.